کجو؟ آ پانڈے۔ آ، واجہ شفیع محمد ہے۔ ہاں۔ مرچانا سک سیری، گاڑی ماڑی لاٹری کنگا ہیں۔ میرا کرا نانی گرن نہیں مرچی۔ ای نان واری نی، ای اچیں کنجوس کے مسسکان کشی، مسسکان چی اون کشی۔ ای مارا نان واری نی۔ ارے نانی نہ وارنی، بل چائے وہ وارنی ہوٹلا۔ منا باور نبی بارے برے ہیں۔ میرا حال گرن نہیں۔ محمد۔ وعلیکم السلام۔ بڈے وشے برابرے۔ حال کنیت؟ حال بروبر ہے شفیع محمد، ماشاءاللہ مرچانا تو سیر ہے، گاڑی ماڑی لاٹری کنگا ہے۔ تو باید مارا مرچی نانے بوارے ہوٹلا۔ زانے گپ چی؟ ہاں۔ نو شما نزانے زر ما کجا وڑا کمائیتگا نا؟ ہاں۔ نو شمے وڑی نا ما اگاں مرچی شما اتکے نان بواری نا نا، ہاں۔ شمے وڑے مچی زر منی دمان کٹا۔ اے وڑے ما نان ہمے چیز گوما نبی۔ چلو تو نان نہ وارنے بلے چائے تو وارے۔ ہر دیں نا، گرم کنما۔ ہاں۔ منا چائے کلا گون نیست، میشمر چائے وارینتگا۔ تو بچار بلکہ ما بھی انگو آنگو صدی کپی جیبا۔ چیشے پجو؟ منا کلا گون نیست، شما ہمے چیزا برو ہے نا۔ شما ہمے شوگرا بکشن، سلام دات مالک کتا۔ پدا ابھی انگو آنگو بچار، بلکہ مانی بھی پجو۔ ما گون نے نا، بل مشتاق۔ یلا ہی دیا۔ بس، وشی گڑا واجہ شفیع محمد۔ وشی، وشی۔ صحیح ہے۔ یہ شہریں کہ شتا۔ ما اگر 10 کسگا برتیں صدی واسطہ، منا ٹیکیا ما گپتیں، بی پی و 99، 999 سر آئیں۔ شہریں کہ شتا، چائے بواریں گو، زارا چو رتکگا۔ میں وڑے مچے نہ چاو نان بوارے نا۔ ٹکٹ، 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 لمباڑ ٹکٹ۔